اصلي ڳائڻ اسان جي پيڙهي ۾ ڳائڻو ڪونه هو، نه ڪڏهن ڪنهن ڳايو آ. اري جھيڻي جھيڻي بڀوت ۾ منجھ انگيي لڳس. جوڳي جو ويس ڪري مون کي وڃڻو پيو. او جھيڻي جھيڻي بڀوت ۾ منجھ انگيي لڳس. اٿ در در را بکيا پيو لئيس منجھ پرديسي نئون جوڳيڙو ٿئي جائي جوئي. جڏهن مون ڀڄن ڳايا، اسان جو مرشد آيو، مان چيو ته هي تنهنجو مريد آ، هي ڀڄن ڇو پيو ڪري ٻڌاء؟ تڏهن مان کي ڀڄن ٻڌايو. اري پرڀو سچياڻو اي ساٿي، او ڪوڙاڻو نئين ٻيلي، هر هنڌ حاضر رهڻا، ڀڳتي پهلا جو پڇاڻي. ته منهنجي مرشد چيو ته هي هندو ڪيميا حضرت ابراهيم جو قصو سنڌي ۾ آ، هي ساڳي هن جي نقل ٺهي هئي آ. پوء مون کي دعا چئي. ته تون ڏاٽو آهين تنهنجا ڪا حل اڻي کا. 6 مهينا اسڪول ۾ هوس منهنجو پيء ته پهرين ئي مري ويو ماء جي پيٽ ۾ هوس. پوء مڃان ڪا شاهي پوڙهي چيو ته تنهنجي شادي به ٿي آهي اسين کايون ڇا؟ پوء مون دنيا جو جيڪو پورهيو مون سڀ ڪيو. ڳايو. اڄ ڪيس جيڪي ڳائڻا آهن هينئر صحيح ڪونهي ڪو. هڪڙو ڪلام چون ٿا ٽوپي نه آڙتي وڏائي ٿڪڻ کي الله ڪرائي ڇڏي ٿو. اسان سادائي ۾ هلياسون اڄ تي اعليٰ مقبول آهيون. پوري پاڪستان جتي وڃان اتي مون کي عزت ملي ٿي ڇو جو مون چارئي صوبا گهميا آهن. پر فن مون پنهنجو الڳ ڪري ڪڍيو، نه ڪنهن جي ڪٽائي ڪئي، نه ڪنهن جا ٻالڪا ٿياسين، نه ڪنهن جا چيلها ٿياسين ته مون پنهنجو دلي فن ۾ نه تيار هڪڙو ٿيوس معمولي ته اهو مٿي ٿي ويو. تيڏي ديد ڪون ترس گيا، تيڏي ديد ڪون ترس گيا، وي ڦٽ نئي نوڪريان. ڦٽ نئي نوڪريان، آ وسيان سانوڻيان.